لماذا ايها السوريين خربتوا دولتكم وما ادري ايش. لا لا، هم هيك يقولون. ترى نحن ابو عندنا شغله اهم من الاكل والشرب واهم من الامان والامن. سوريا قبل الثورة كانت بها امان وبها كل شيء. شنو يخطر على بالك موجود بسوريا. كانت الناس تجينا سياحة من الخليج، من جميع الدول تجي سياحة على سوريا. بس بو شيء اغلى من كل هذا، شنو هو؟ هو الكرامة. فثورتنا قامت ثورة كرامة ضد هذا النظام، وانفجرت ب 2011. هو ضغوطات من استلام حافظ الاسد المقبور الى يومنا، الى 2011، وانفجرت ب 2011 الثورة السورية. قد ما صار بقلب الناس شايله بقلبها، السلطة لهم، الجماعته، الحكومة لجماعته، واحد من جماعته يفوت على اي حي من الاحياء يفضيه. فكانت الذل على عهدهم ذل لا يوصف. وهاي الثورة وقت قامت هي ثورة كرامة، ما قامت ثورة جوع ودنا اكل ودنا الامور، لا لا لا، سوريا بها خير، بها امان وبها اطمئنان، بس انه كان الكرامة عندنا كانت معدومة. فثورتنا هي ثورة كرامة. هاي الناس تقعد بخيم، تقعد تحت القاع، تقعد بغرف مهدمه، بس ما تقعد تحت حكم بشار الاسد. هذه هي الثورة اللي قامت، وان شاء الله الثورة هذه منصورة باذن الله، لانها ثورة صادقين.